بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے جی سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اپنی زندگی احسن طریقے نال گزاری رہے ہوسو۔ اج اساں اس وقت موجود ہاں جہان گرل۔ تے اج اس نا وزٹ کرساں، انہاں نا فوڈ چیک کرساں، کس طرح نا انہاں نا فوڈ نا ٹیسٹ ہے۔ تے اے انہاں اتھے نواں کھلیا ہویا تے بڑا سوہنا انہاں باہر تیار کیتا ہویا، چیک کرو سارا کچھ زبردست۔ اس سائیڈ وی مارو، مین روڈ جائی رہی ہے، اتھے انہاں اے بنایا ہویا، بڑی زبردست۔ چیک کرو، سوہنا بنایا نے۔ اندر جلنے آں ہن، اندر وزٹ کرنے آں۔ ٹھیک ہے، انہاں نی ویٹنگ ہونی ہے۔ 220 روپے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اور کیسے؟ جناب، ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ اور بزنس ٹھیک ہے؟ جی، الحمدللہ۔ اچھا، اے کدوں نا تساں اوپننگ کیتی ہے؟ اے تقریباً پہلے اساں 2020 چ اوپننگ کیتی سی۔ 2020 چ؟ تے ایک سال ہوئی گیا اس کے ساتھ دوبارہ رینیو کیتا ہے۔ اچھا، ایک سال ہوئی گیا؟ جی۔ اچھا، اچھا، کم ٹھیک ہے، ٹھیک ہے؟ جی، الحمدللہ۔ اچھا، تے کیا کچھ تساں فوڈ کرنے ہو؟ ہاں، اساں گرل ہی کرنے پے ہاں۔ اچھا۔ سپیشلٹی ساڑی جیڑی او گرل ہے۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ فرائیڈ چکن وی ہے ساڑے کول، پیزا وی ہے، برگر وی ہے، باقی کڑاہی وغیرہ او وی اساں کرنے ہاں۔ سارا کچھ رکھے ہیں، ماشاءاللہ، ہاں۔ تے کیا نے پیزا تساں نا کیڑا صحیح جیڑا فیمس پیزا آ؟ او پیزا ساڑا فور سکوئر پیزا جیڑا ہے ساڑا سپیشل ہے۔ سپیشل ہے۔ ٹھیک ہے، اس میں تساں سپیشلٹی ساڑی فور سکوئر ہے، باقی جتنے پیزے، انشاءاللہ ٹیسٹ بہترین ہوسی اس میں۔ ٹھیک ہے، ڈیلیوری وی دینے ہو، ہاں؟ جی، ڈیلیوری فری دینے۔ ٹھیک ہوئی گیا۔ اساں جناب تساں نا ٹیسٹ کرساں چکن گرل برگر۔ اگے اساں کافی ٹیسٹ کیتے، تساں نا ٹیسٹ کرنے آں نا۔ اے ٹیسٹ کیا جائے۔ جی، ٹھیک ہے۔ تے باقی آ انہاں نے اے کچن اتھا ہی آتے نے؟ جی، کچن اوپن ہے۔ اتھا بنانے شنانے سارا کچھ چیک کرو جی۔ زبردست صفائی شفائی رکھی ہے نے۔ صحیح جنہاں نے نا سسٹم انہاں بنایا۔ تے جلنے آں پھر اندر اساں بہنے آں، اندر وی دسنے آں تساں نا سارا۔ چلو جی اندر دسو۔ اے انہاں نی بیٹھنے نی جگہ ہے جناب، زبردست۔ السلام علیکم، ٹھیک ہو؟ اور ٹھیک ہے۔ اے سارا سسٹم بنایا جی، اے سی لگے ہیں بہنے شنے نے۔ باقی ادھر ہے، ادھر مارو، سارا سسٹم رکھیا نے سارا۔ اساں بہنے آں اتھے۔ اے زبردست رکھیا نے۔ اس سائیڈ بہی جانا۔ لے۔ چلو ادھر ہی بہی جاؤ۔ چیک میں کری آیا، گرل برگر انہاں نے آرڈر دتا، میں چیک کرنے آں کہ جایا۔ پرائز وی آخے نا، چلو تکنے آں ہن۔ اور کیسے لگا یہ سسٹم انہاں نا؟ انہاں باہر بڑا سوہنا بنایا ہوا ہے، اندر وی زبردست سارا ہے۔ وی آئی پی ماحول ہے، کہنے ہو؟ زبردست ہے۔ سسٹم صحیح ہے نے۔ اے کتنا کو ٹائم ہویا کھلیا جی؟ اے آنے، سال ہوئی گیا کھولے ہیں۔ سال؟ ہاں، پتہ نہیں لگا۔ کدے نہیں کوئی دھیان نہیں ماریا نا۔ تے پتہ کچھ بھائی۔ بڑا ویسے تو نہ گزرنے رہنے ہیں نا، چیک کری کندا آ۔ تے اتھے نواں ایک کھلیا گرل، جہان گرلز۔ انہاں میں سارا گرل کرنے نا، انہاں گرل رکھیا ہے۔ گرلز نا صاحب۔ ہاں، زبردست۔ 400 پیزا ہے کیا ہے؟ کیڑا؟ اے پیزے نے نا سمال 400 نا، میڈیم 900، پھر لارج ہے۔ ٹھیک ہے نا، ریٹ انہاں نا ٹھیک ہے انہاں نا۔ باقی چیک کرنے آں پھر۔ ہیں؟ ہاں، اے صحیح۔ میں سنانا ہے۔ جہان گرلز۔ اندروں ہی بڑی سیٹنگ کیتی ہے نا۔ چیک کرو۔ پیپر شیٹ صحیح لائے نے۔ ڈیکوریشن صحیح کیتی ہے نے۔ ہاں۔ اے جناب انہاں نی کچن ہے۔ تے جلے اندر پیزا تیار کرنے تے نال برگر وی سارا تیار ہوئی رہیا ہے۔ چیک کرنے آں۔ اے جناب چیک کرو جی، برگر انہاں اے پیزا تیار کیتا ہے۔ اے کیڑا پیزا ہے جی؟ اے؟ چکن ٹکا۔ ہاں، چکن ٹکا پیزا نال کے ہونا، اے تیار ہوئی گیا۔ پیزا نال۔ اس میں کیا کیا کوئی ایڈ کرنے؟ بڑی مشین ہے جی، پیزے پانے۔ خالی پیزے تے سواد آنے۔ اچھا۔ جے کم شم کرنے آ، نہ کوئی ہے۔ چلو، صحیح ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اس میں اسپیشل ہونے ہیں نا۔ اے فرائز ہوئی دے۔ تے اساں نا کدھر لایا نے؟ اے بڑی ملا مشین رکھی ہے نا، چیک کرو جی۔ ہوئی گیا؟ اے سارا ہی۔ چلو پھر، ہاں، کچن چ آئے ہیں جناب، بنائی رہے ہیں سارا کچھ۔ زبردست۔ چپس ہی ہوئی گئے۔ رکھی ہے نے۔ مشین وی انہاں نی زبردست ہے۔ جلنے آں ادھر پھر بہنے آں۔ ہاں جی، اساں نا پارسل آئی گیا۔ ہاں جی، آ چیک کرو جی، سارا برگر آئی گیا جی۔ بوتلاں وی چیک کرو جی۔ تے کوک وی نال اساں دتا نے، میل پورا دئی اوڑیا نے۔ اے جناب عمران صاحب ٹیسٹ کرسن چپس فرائز۔ بسم اللہ۔ ٹیسٹ مارو جی۔ ہاں جی، ٹیسٹ ٹھیک ہے؟ زبردست۔ صحیح ٹیسٹ ہے؟ کھچے میں مرچیں والی وہ ہے۔ چلی ہے۔ دوا کیچپ چیک کرو۔ جناب، چلی سوس ہے، چلی تو نہیں ہے؟ نہ، چلی دوئی سی۔ ہاں۔ ایک ہے ہن تری چیز، ایک چیز ہے جی، مائنیز۔ مائنیز ہے نا؟ مائنیز آئی ہے جی۔ اے ہن پتہ نہیں دیسی نہیں۔ مائنیز عمران بان لگا جی، اے چیک کرو۔ چیک کرو جی، آئی ہاں جی، سارا پارسل تے آئی گیا جی۔ عمران نے کہا چپس ٹیسٹ کیتے نے، اے فرائز، تے میں ٹیسٹ کرنا آں۔ انہاں کیا اساں کی کوک فری دتا، انہیں کوک ساری طرف پیو۔ اے بندے نائس بندے ہیں جی۔ چیک کرو جی، اچھا۔ اے ٹیسٹ مارنے ہیں جی۔ اور اس بار سے اوپر ہی رکھنے ہیں۔ ہم پہلے دسنے آنے نا، گرل برگر تے انہاں نے دسنا سا کہ جو انہاں نا ٹیسٹ آ۔ اے چیک کرو جی، گرل برگر انہاں نا زبردست، انہاں نی بریڈ ہے، تے مائنیز بایا نے۔ بالکل۔ موڑی کیوکمبر، سلاد بایا نے، پیاز، سارا کچھ۔ بڑے مزے نی بریڈ ہے۔ کچن، کیا ناں، چکن وی نا صحیح فریش گرل ہویا، صحیح بڑا پیس دتا نے چنگا ہے۔ بالکل۔ اے تقریباً تریاں بندیاں نا جوٹھا اساں کی دئی رہیا نے جناب۔ اے چیک کرو، چیک کرنے ہن۔ ٹیسٹ ٹھیک ہے۔ مزے نا ٹیسٹ ہے۔ کیچپ پائی دیا۔ عمران ہن چیک کرنا، عمران کیا بنایا ہن، اس کی ٹیسٹ نے پوچھنا ہے کہ اندا ٹیسٹ ہے۔ بسم اللہ، برکات اللہ۔ مزے ٹیسٹ آئی ہے۔ جہان گرلز ہے۔ نا، صحیح ہے۔ ٹیسٹ چنگا ہے۔ تو بارہ میں تہاڑے پوچھنا ہے کہ اچھا۔ او، کچھ بائیں۔ تھوڑا گرل زیادہ ہو گیا نا۔ گرل زیادہ ہی ہے۔ ہاں۔ اے جناب زمان چوک ہے وی۔ زمان چوک نال پچھے مارکیٹ نویں بنتی ہے۔ بالکل۔ اتھا انہاں نا، اے جنانی جہان گرل ہے۔ مین روڈ ہے، بالکل مین روڈ ہے، پر نہیں، تھوڑا پچھے ہے۔ ویڈیو وچ دسیا ہے اساں کیڑی سائیڈ پر ہے۔ تے باقی انہاں ہور وی اے کھانا جیڑا دینے نے، مطلب ہانڈی بنانے نے۔ تے اے دسنے پے سن جیڑا نی غریب بندے نی جیڑے، انہاں واسطے بڑا فائدہ ہے۔ جیڑا اے نارمل کھانا جیڑا نی دال ہوئی گیا، ہانڈی ہوئی گئی، او نارمل جناب باہر دینے 200 روپیہ چاہی کنے، پر ایویں کھانا وی انہاں نے سارا ہی ہونا۔ اے اک بندے کی جناب جیڑا نے او جیڑا باہر دینے نا 200، 300، بالکل۔ تاں او ترے بندے کھائی سکنے جیڑا او ترے کھانا۔ بندے نا کھانا۔ باقی او انہاں نا جیڑا میٹ ہے، چکن، فش، او وی غریب بندے واسطے بڑا سستا۔ غریب بندہ اچھنا اس کی صحیح اتھے ہی بھالے ہیں، مطلب مزدور ٹائپ نہیں بندے، او اتھے اچھی سکنے، اے سی لگا ہوا ہر چیز، مطلب وی آئی پی ماحول وچ وی جیڑا نی کھانا اس کی سستا دینے۔ مطلب فش ہوئی گیا، گوشت، میٹ، چکن، او وی جناب تریاں بندیاں نا اٹھائی بندے کی دئی انہیں کھانا، او وی 300 روپیے وچ۔ جدوں باہر جناب او 1000 روپیہ چاہی کنے اس کھانے نا۔ اتنا انہاں جیڑا نے غریب بندے واسطے فائدہ رکھیا ہے۔ جیڑا اس کی غریب واسطے جناب اگر باہر مطلب او ہوٹلاں وی جانے نا، کھانا وی اتھا اس طرح ہونا، کئی بندے باہروں آئے مزدور، او کھانا وی نہیں کھائی سکنے۔ اے کھانا وی اچھا دینے ہیں۔ باہر مطلب اندر صحیح بالنے، اے سی والی جگہ، ڈرنکس، پانی شانی صحیح جے اس کی دینے ہیں۔ فری ہے مطلب۔ تو زبردست انہاں سسٹم ہے، میں بڈھی نہ تاں بڑی خوشی ہوئی ہے جیڑا غریب بندے نال اے کرنے نے۔ تھوڑے پیسے کنے کہ غریب بندہ ہی نہ کہ میں فری کھوانے، مطلب یہ وہ ہے۔ پیسے تھوڑے تھوڑے گھنے تاکہ او خوش ہوئے کہ میں پیسے دے تے کھادا۔ ہاں۔ پر اے بڑا انہاں اچھا کیتا۔ بالکل۔ جیڑا نہیں غریب بندے واسطے جیڑا سہولت تسی دتی ہے نا، باہر جیڑا کھانا دینے 500، 700، 800 روپیہ چاہیے، او 300 روپیہ۔ تے ایک بندہ اچھا نا، او مطلب اس نال دو بندے ہور وی آئی جانا، او وی اتنے پیسے گھننے، او وی فش ہوئی جا، چکن، میٹ، تے بڑا سستا رکھیا نے۔ دودھ وی صحیح نال خالص آنے، دودھ وی دینے آں۔ او وی جیڑا خالص دودھ ہے، او لبھنا ہی کونی ابل تے۔ جیڑا دینے وی، او وی پانی وچ پیا ہونا آ، ٹیکے لانے، کیمیکل مارنے، انہاں صحیح خالص دودھ آنے سارا آ اتھا۔ تے کسے بندے کی دودھ وی چاہینا آ، او اتھا اچھا ہے، دودھ وی گھنی جائے۔ باقی ڈلیوری واسطے وی، او ڈلیوری وی کرنے، پیزے، برگر، سارا کچھ۔ تے جس بندہ کوئی غریب ہے، مزدور، او وی اتھا اچھا، اس کی کھانا وی بڑا سستا دیسن، ہر چیز۔ ہول سیل وچ مطلب کہ۔ ہاں، برگر وی بڑا مزے نال انہاں نے گرل۔ ضرور اچھو، ٹیسٹ مارو انہاں برگر وی۔ گرل۔ چپس چکھو، چپس کے جے؟ ہاں، بڑا سائز فرائز نا ہے۔ ہاں جی، عمران صاحب کو پوچھنے ہن، انہاں نے کہہ جا لگایا؟ ہاں، ماشاءاللہ، ٹیسٹ ٹھیک ہے۔ ہاں۔ یہ کون جیسا ہے جی، ایسے ورنہ اچھا رہتا ہے۔ پر تھوڑا پیچھے ہے نا، اس میں ہے نا، جیڑی تھوڑی بیک سائیڈ ہے نا، پھر وہ گھٹ پتہ لگنا نا۔ بالکل۔ سمجھے؟ بالکل۔ تے جیڑی فرنٹ پر چیز ہے نا، وہ جلدی نظر آئی جانا۔ بندہ لگا جانا، ہر بندہ لگا جانا۔ تے اے تھوڑے پیچھے ہیں، باقی انہاں ٹیسٹ صحیح، گرل، ہر چیز جیڑی انہاں نی زبردست ہے۔ تے عمران صاحب برگر کھانے والے جنہاں ٹیسٹی برگر سی یا ماسٹر شیف والے نا؟ ہاں، ہاں، ٹیسٹی سی۔ ٹیسٹی ہوا۔ ہاں۔ نہ، پائے ٹھیک سی۔ کوئی زیادہ چلی تے نہیں سی؟ نہ، نہ، ٹھیک سی۔ ہاں۔ تے پسند ٹھیک ہے، ٹھیک سی، سواد شواد۔ مزے نال سی برگر، ہاں، گرل ہے۔ باقی اچھا ہے نا، تعاون بھی اچھا کیتا ہے نا۔ اینڈ کرو، بہت ودھیا سی۔ چلو، لائک کرو، شیئر کرو۔ امید کرنے ہیں تساں کی ویڈیو پسند ایسی۔ ویڈیو کی ضرور لائک کریا، شیئر کریا دوستاں نال، چینل کی ضرور سبسکرائب کری اوڑیا۔ تے اے جناب اساں خصوصی اپنے دوستاں واسطے ویڈیو بنائی ہے کہ اساں انہاں کی اے جڑے فوڈ ہے انہاں نے، او تساں کی ٹیسٹ کرانے ہیں، نہ ٹیسٹ اساں آپو کرنے ہیں، تساں کی بانے ہیں کہ اتھے اچھو تساں ٹیسٹ کرو۔ ٹھیک ہے، پھر اجازت دیو، اللہ حافظ۔